عرفان ماہی حاضر ہے پیا۔ تے اڄ ساݙے نال پاکستان دے ٻہوں ہی مشہور ٻچے جیڑھے مشہور تھئے، نکو، معراج عرف نکو صاحب، انہاں دے والد قیصر بھائی ساݙے نال موجود ہن پئے۔ مولوی برانڈ تے انہاں دی پہلی ویڈیو آندی پئی ہے تے اڄ سب کجھ سݨواوݨ والے ہن۔ ݙٹھے وے پیٹی شیٹی اڳوں تیار ہے، قیصر بھائی موجود ہن پئے۔ السلام علیکم قیصر بھائی۔ وعلیکم السلام۔ طبیعت سے ٹھیک ہے سائیں؟ اللہ پاک دے خوش ہو؟ تے نکو بھائی کوں تاں سݨیا وے، ماشاءاللہ، او تاں وائرل ہن پئے، ہر چیز تے چھائے پئن پورے سوشل میڈیا پلیٹ فارم تے۔ تے انہیں کول اڄ لائیو اساں پورا سݨدے پئے ہیں۔ اور سب کجھ کیا سݨویندے پئے سائیں؟ اساں سائیں اڄ تہاکوں استاد محترم عطاء اللہ صاحب دی ہک غزل سݨا رہے ہیں۔ ٻیلیاں نوں مزہ۔ جیندا ٹائٹل کیا ہے؟ تساکوں۔ تساکوں ماݨ وطناں دا، اساں ہیں یار پردیسی۔ تساکوں ماݨ وطناں دا، اساں ہیں یار پردیسی۔ اے ساکوں اے غزل سݨواوݨ والے ہن۔ توجہ کریسو، لائک شیئر ضرور کر ݙیسو۔ جی جناب، شروع کرو۔ بھولا مڈھ لکھ مشتاق ملاح پئے دے، او دریا